چرتا دادے بلہانوں کے چکم ناس تو دام ڈیرا دب والا دا چکل ماو گور زما خپو باندې پریوزی ایوی چ دا چ ډیر لوی ولی دے مولا دے بزرگ دے او پلانے دے جگ جا ادب کا مقام ہے آزر دا سی پدے ملک دا کسی امشتا سی اس دا شیب تبالی میں چنگا دا با معلومے پدی چ قانونو گورے چھ بھائی ما دا پارا دا زندگی تیرولو قانون سا دے قانون سا تا سو گو رہی پا دے ملک ملنگان چمتا ور سا رہی آگے تے گنگرو چھوڑو شوان آت دان دستگیر قلندر نن راغلے نو یول اس روپے گوا خزے چرا سے پچون کیو گوری بلے خزے توے خورے سوچا سید دے ولے استرگی سرید آگے آرانی اس طرح کی چر سس کو لے سری تھی سوچا سید دے اس طرح کی سری آ چمتا ور سارا داو نن یو ملنگ راگل تز دکان کے ناس تم نو دلتا ہے دے ٹیم پنجا دا شیاغان پنگ تنتا تدیتا اسو گو لما دا مرگری ہوئی مائی شیاغان دانی مائی شیا کما در تدوی دسی کی ٹک نکڑن زبد سڑی زوئی نیا خطوی او اتو رضی داد زی اولاق طاقت زمال آس کے راکا یو اتو رضی چمانا پا دی ملک یا سو قبر تا سجدو کی یا قبر تا ٹیٹ شی یا رانا جلوس رو باسی یا رانا زانو وی یا رانا قوالیو کی دا سکی دا دبگرہ تانا دا او دے اسے چوتا میں آدر کرے چھ ترانگ دے واؤرے دو زورن دے کا که پا دی منڈائی که تاسو تنگو که زما پا دا مختو که ولی تاسو منڈائی والما تا معلوم می دا دبگره سی چود پر یه رجیلک سی فارس می ورطا و کچی پا لارزی کاغرا تا گوی تاسو تا چی تاندار کاغو گوری متیازی که وی پا پرتک کی او چی لاما ورطا دا در کری چی زوان دیکا تا خودتو که تاسو ما پی جندلی می دار صدا سی کی بٹی خوب چپ دے مل قرآنی نظام راش عزیزانو نن تاسو کوششو نہ کوئی بلدیاتی انتخاباتو اعلان نوے شے ور تششنے گئی چا سوک مندانو زان لقوخ کرے دے چا سوک مندانو زان لقوخ کرے دے سو کوئی زبدا مندانو ادروم سو کوئی زبدا مندانو ادروم ما کدے ملیانو اعلانو کو چالکا منگم پا کسالو نن نن مرگرو تاوی چا منگ بخلقو تتسوائی چا دیلا ووت سلا ورکا دا اسلام دے ویانو تا را گئے کم خزمت لے پچواریانو بگر دی دا سات دے ملک نا سجور شو سجور شو دا سکی گی دا ملک مزاج دا سے پکار دے چھے ایس نا منو ایس نا منو کپا دے الیکشن دا زیاولا کل دا جنے جو اخری کمانو نو پا بلک قرآنی نظام منو دا ممبران دا نن چھ پہ اسملوں کے ناستے پہ خدا قسم کتب بدلی شی پہ بل روپ کے برا شی غگونا بزان نہ لگوار کی پہ بل روپ کے برا شی لکائے بلگ ازان نہ کما کی پہ بل روپ کے برا شی دا بے زمیرہ قوم با پہ بل رنگ کی بیا دوکہ کریش سنویخ کال دا قوم دوکہ نشو سلویخ کا دا خلق بہو گو رائی دفتر بے جوڑی کری زنبائی زنبائی بکی گی سیبا سنجل لے ماما دا سی بیسی بدا لکان کی گی زدہ سی نظام غورم چی تدہ سی شی اتران شی دا دا وقت پیس کا دے ہوا اگر تیم چی سمزا دا گڑی زیادہ کوکو گولی زی دا نظام دا سی غورم تب مانا کوک لیش دے ملکی صرف علاج دے ملک یو پاتے دے چی دے ملک قانون اگا وحی شی چی کما وحی پا جناب محمد رسول اللہ را ناجیزان وحی جادی یورپ ممالکو دنیا تا متوجہ کرا اگر دنیا کے انتہا تا ورسے دا ستا دماغ او دے یو انگریز دماغ کی سفرق شتا او آئی علکہ دا امریکنی او دا لندنی او دا پاکستانی سر و غگونو کے زفرق شتا
اغا ولی او اجازو نا جوڑائی بحری بیڑے ایٹم بم و ہیڈروجن بم جوڑائی او تو ولی او مچ نشی جوڑو لے زکستا دماغ تا دا ملک دا ترقی دا پارا متوجہ کرے ندے تا دماغ نا کار ندے تا دماغ مرس تا متوجہ دے تا دماغ وی سی آر تا متوجہ دے وی سی آرو ندیو سیبا تلویزن دیو کرکٹ دیو میچو ندیو روٹائی گتل دیو چوزگار یای بیا پا دی دکانو ندے چھو پا دکانو نا سیرے کاتو نا ہو رہیو ہا کو ہن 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 دا ہن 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 زامن چھ دی بیا دا کار کالجونو توار شا دا سینس پروفیسران چھ دی ترو سپورے یو مچ ندے جوڑ کرے مچ یو ستن ہے ندے جوڑ کرے کالجونو توار شا ماخام نرستو یاغستانی کلاشن کوپی پکی چلی گی تیمی گنجی پکی چلی گی فیرونا پکی کی دا ولی نند قوم بچی ولی تبا کی گی لگیا دے آئندہ چی کم نسل نو دا امید دے چی دا ببر سر اقتدار رازی او دا ملک نظام بسنبالی دا غید تعلیم جنازہ ہوا تا آئندہ چی کم طالبان نتوقع دا چی قرآن و حدیث لفظن و معنن با دی سنبالی او بلی زمانے تا بیسپاری دا غیم جنازہ ہوا تا نو یا الہی تیرے سادہ دل بندے کی در جائے یا الہی تیرے سادہ دل بندے کی در جائے کہ سلطانی بھی عیاری ہے اور درویشی بھی عیاری پیرانو لورشے خلوت کے ناستے پوڈر دے خرس کری دی دعا کرو کہ اللہ کامیاب کرو اے سنگیا اے سارا سنگی اے سائیں تختن پیر سیب لور اے دعوان اپنے نینو بوس ہے دا پریدی نہیں ہے پریدی ہے منڈی کی ہے پریدی دیر دی سب دلے سے دعوان اپنے نینو بوس ہے قربان دیشم دا زخپلا پریدی ہے ماں پاک سڑا کیولی دیچ وہ بوسو کیڑے جمعات تا قربان دیشم دا غوزی ہے دا بے نگوری چی دے سنڈال از شل دیر شیا پنزو سیا سل روپے ورکوم دل چرتا اگے اگورا تگے اگورا یتیم اگورا کنڈا رنڈا اگورا و ظالما دوانا با میں نو باس اگر خدای دا کامیا یا اللہ برکاتی نا تکیگ خیال نہیں کری چی دا د څه کړي دي چې دا پیسې راوړي پودر ستا په پاکستان کې نن زموږ بچی تباه شو د مولیانو اسکی د سیدانو اسکی د پیرانو اسکی د میاګانو اسکی د خانانو اسکی د غریبانو اسکی اسکی یې کنه اسکی تاسو یې دا په امریکې ته لیږو هغه پې غر کوو نن ستا ملک پہ تباه شو بیا د پودرو په پیسو په خدای قسم من دا قرآن ختمونا کو دعا ور تکو چی خدای دے کامیاب کی چی بلا پیرائی مو لگی مردار شی پلار امر شی زوی لوی پودری حرامی دا بدزاب پودریان دا بمانا جندی پاتی شی واللہ چی دا کروڑی نا روپای ملکن پا بلڈنگو نا لگولی دی تو خدای قسم چی زد دوی نا دا خرونو اس پا بلے جوڑے کما دا خرون استبالی او دا دا پودر و دولت والا سرلان دے اخت پاز ورن کم چه دا لوی ظالم او دا قوم دا آئندہ نسل لوی دشمن دا پاس خیال واری ننستا آگا را دیو انگریز امان انٹرویو اگستا ما تو این ان نسلویخ کالا مخ کدی ملک اسلام دیرو کوس دیر دے نیم آوا ما ورطوی چه سلویخ کالا مخ کدیرو ویل سنگا مال سلویخ کالو نمخ کی پخلاو پا زر دوارو کی اسلام اس پخلاشتا پا پاکستان کے اوڑو کی اسلام نشتا زبات دین کا ہے غل اور سر میں کفر کا سودا چھپائے جا رہے ہیں آج کل بت آستینوں اسلام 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 اور پسرونو کی دا کفر بازارو میں جوڑ ننستا ملک اگورا دا شراب اڈی پو دے دزی پا ودونو کی دجی بنگ تجی بین تجی بین
مالدار سڑی وہ عدد کلاشنکو پہ پکے برر چا مالدار انہیں نہیں ہو غریب بخانہ خراب بچی تک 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 تا تا پتہ نہیں چھتے دی پن مرس اوالات کے مرا دفت اولا گئی صاحبہ دفت رنگر دوی سارا گیا دفت رنگر دفت رنگر کے اور دینے نکی ما پالا مرے والا اتوی چھ خبر آورا پا خدا قسم کما چرد چاش پارس کرے لے خو پرون د خانانو د بدماشان و دنو کلاشن کو پی پکی چلی دی یا ام دی پا دفت رنگر کی چالان نکڑو داد ظالم بچے چر تا پشل خواه تا ماچا ٹک کرے انو دادی پا دفت رنگر کی چالان ما بای چر جڑ لی نوے خوکد پاکستان قانون امیر و غریب دا پارے او شانوے امیر چه گناو کی دا تاکالر باپانو کی وادو کلاشن کو پی اٹھے نگنجے پکے چلے دے او دا بالا مائے غریب کی وادو نسلور دفے پی اولا گے دلے نمالو او دا پولیس ایف آئی آر وقت رات لو سربا واللہ چه دا کتاب زپتا سو استعمالا وما گورا سوک چه نن تڑلا یا وحل کا گورا سوک چه نن تڑل او یا وحل کا پیخ بپا غوشی چه بتڑل امبا وحل کا کتانن بل تڑلا دے او وحی نو سباب تم گورا لاس تڑلے چاہتا پی شے او وحی بل خود خود مارغ سلیمان علیہ السلام تا پیشو چرتا ورکوے مرغتا ہوئی دا دے سڑائی نہیں ہونی ودا مرغا مولا چرگا کورتا ہوئی دا سو بچ کولو چرتا تلے ورتا ہوئی لو سلیمان دا غورز نو یریگا چپکم اورز بستا غندی زرگونا پیغمبران ورتا پیشوی ستاغون دی لکون بادشاہان بورتا پیشوی دا غورز نو یری گو ما پریدا زما خودی ویختول دا سی زور ورکو چی زما زرگی دوران کو سلیمان علیہ السلام پریخو او ایک دے دو او دیر پا شفقت پلاس راخ کو وی بچی حل راتا ہو اے چرتا تلے وی او اے خود ہو دا ما ماف کر کد قیامت پورز ستا دا ویختونا دا نیولو پخت نرانا وشوا نئے خود ہو دا کتا ماف کرے نام واللہ کمی خدای پریگ دی دا ٹوکی نی بل ترل او بل وحل زمانگا عزیزانو دے ملک نظام غارو چے شاو گدا پیو پلیٹ فارم والاری شاو گدا حضرت عمر خپل زوئلہ سل درو سزا ورکڑا سرد دے چھے امیر المومنینو پا پاکستان کے چھے خان واو رو سپیرو خرمخو چھے پا پاکستان کے سرستر گاو دولت در سرنو تو وقت زان لکوتے کنن اور کزے گئے چھے سرستر گا او دولت تے ہو نو ایش کوا او سرستر گو دولت تنو کور دے دا غپلارو دے نکم بران دے نظم عزیزانو وحی ما صدا باستا سمخ کی کول گختو دے مدنی سیب سرانے وادم کرے وخو ٹنگے دے نشو اسے چل کے علم خلی لرا خبر دیر پاتیم دی خوزر ٹھیک نیم اس تا سو وادم آسر کرے وحی باندے با انشاءاللہ بلکم مجلس کے سبا مشکلہ دا بل بل زیبہ سبا نوتیہ کم جلسہ دا دے وحی باندے باز تاسو لک پویوم وحی پا دے قسم دا ٹولو آئے عزیزانو ماتو گرے اوی دا قن پگیرہ باندے لگی چی سوک خبر دا جانان راتا کبھی
دا دا جانان خبره دا یاد کئی دا خدای بندگان والله العظیم چه دا دی پیوست که بکم سمره ملاوی گی مدا با دستر گو پتی دو نرستو در تا پتولی گی و بچه کاش خدایا چه دو بل کار می نوی اکڑه سیواد دین نو یو وحی فطری دا او یو وحی ایجادی دا یو وحی عرفانی دا